Wenê wer zû. Zû. بس كاميرا الاسمر بس بس. محترم لیدونکو چې دغه عسکر دا اوس راغله تسلیم سو او مجاهدینو دا د بیرته خوشې کړل، خپلو کورونو ته روان دي. بېغمه ټولې کوڅې او سړکونه له عسکرو نه ډک دي. بینندگان عزیز، قسمی که شما ببینید این عسکرای اداره کابل هستند که فعلا از میدان هوایی قندوز برآمدن و گروه در گروه به مجاهدین تسلیم می‌شوند. مجاهدین از آنها استقبال گرم می‌کنند. ما بر ازیا کاملا اطمینان میتیم، جان و مال ازیا در امان است و پیام ما به سایر عسکرای اداره کابل همی است که بیان با بیادرای خود پیوست شوند و از مقاومت بیجا دست بکشند. څنګه دی وضعیت وروره؟ ښه وای؟ په خیر رالی، په خیر رالی، په خیر رالی، په خیر. اسلامي امارت په کنټرول کې سره دا چرخکه الحمدلله د اسلامي امارت. نور په نورې چرخکې ولاړې دي. کښېنه راځه.